فرشتے دا کفارنا پا وقت دا زنکدن کی پا کما طریقہ بندی سا اخلی اللہ جل جلالہ داغی تذکرہ پا سورة الانفال آیات نمبر 50 کے کڑے دا اللہ جل جلالہ فرمائی وَلَوْ تَرَى إِذْ يَتَوَفَّى الَّذِينَ كَفَرُوا الْمَلَائِكَةُ يَضْرِبُونَ وُجُوهَهُمْ وَأَدْبَارَهُمْ کلاچی دا مر پرشتی راشی دا کفار خواتا نو یو انتہائی عجیب منظری پرشتی دا مر دا مخونا و شاگانی وہی او پسور بندی دی کفارنا سارا کاگی ایک اللہ جل جلالہ پا سورة الناسیات کی فرمائی والناسیاتی عرقا کلچی دا کفار خواتا پرشتی راشی پا سختی سراد دی کفارنا سا راکاگی روح راکاگی قبض کئی لکہ سنگا چی دا بدر میدان کی کفار راغلیو مشرکین راغلیو دا مسلمانانو خلاف جنگی دو اللہ جل جلالہ دا آسمان دا طرفنا دا مسلمانانو دا مدد بارا پرشتی رو لے گلی او آغا پرشتو با دا کفار دا مشرکان دا غوی مخونا او شاگانی وحلی او پسور بای داغونا روحنا وقت کو اللہ جل جلالہ نبی کریم صلی اللہ علیہ وسلم تا فرمائی کچری دا منصر تال دلیوے نو انتہائی دا یری منصر و مقام و حیعت و صورتو بدی انداز منی پرشتو دا کفارنا سا اغسطو او دا ہر کافرنا پرشتی بدی انداز بندی بدی طریقہ بندی سا اخلی او پرشتی دو کفارو توئی وذوقوا عذاب الحریق دا خود دنیا سزا دا خود زن کدن پا وقت کی سزا دا خود مر پا وقت کی سزا را روان وقت کی پا برزخ کی و پا قیامت کی با اللہ جل جلالہ تاصلہ دور سزا در کئی وذوقوا عذاب الحریق اسکی اے کفارو عذاب سزون کے اللہ جل جلالہ با بعد الموت و برزخ کیا او دارنگی بیا پا قیامت کیا او بجہنم کی دی کفار لرا عذاب دا اور ورکی اگرچہ آغا عذاب پا دی دنیا کی خلق محسوسین او دا عذاب چی اللہ جل جلالہ دی کفار لورکی و اللہ جل جلالہ دا سالم بادشاہ دے بدی خلق بندی بدی بندگانو بندی بدی کفارو بندی سلم کئی سیاتے اسر کئی نانا اللہ جل جلالہ فرمائے ذالکا بما قدمت ایدیکم وان اللہ لیس بظلام للعبید اے کفارو دا کما سزا جتا اسا ملاوی گی پا وقت زنکدن کی یا پا برزخ کی یا پا قیامت کی نو دا سزا تاسو دا دتی دا وجنا ملاوی گی چی تاسو کفر کاؤ اللہ جل جلالہ ساسو طرفتا پیغمبران رالی گلیو اللہ جل جلالہ ساسو طرفتا کتابون رالی گلیو اللہ جل جلالہ دغا پیغمبران لا بیا معجزی ورکڑی وی اللہ جل جلالہ تاسو د ہدایت تبارا تاسو لا عقل در کړو تاسو له سوچ در کړو
लेकिन बिया हम तासो द अल्लाह जल्ल जलालुहु न इनकार को तासो अल्लाह जल्ल जलालुहु न मनो तासो द अल्लाह पैगंबर न मनो तासो द अमल नतीजा दा चे अल्लाह जल्ल जलालुहु तासो ला सजा दर